یخ کتا پور تپا اسمان عظمت دچا دے ورفعنا لك ذكرك رفعت دچا دے او پا اسرا چ اسمان نتا شپورتا يا پارشی بری مقام مجد دچا دے يا او يا زر ملک زرازی سلام لا يا دمر الوی او افاقی شہرت دچا دے نوچیے انہیں دزنگل قدم بوسے کڑی او پا ادب ادب رازی عزت دچا دے ای اپا طائف کچھے پکان را وری گی اخپل وینے تو یوی دعوت دچا دے نو پا خلیل اللہ کا اور گل گلزار شو پتن دکیے دنور برکت دچا دے اچھے پاپا آدم خپل رب تا وسیل کڑو یا رب آزاد کڑو دغا مخ مروت دچا دے نزو سراج الحق سراج اغسوستا یما یا چھے بعد از خدا بزرگ صفت دچا دے یا زو سراج الحق سراج اغسوستا یما او چھے بعد از خدا بزرگ صفت دچا دے وعرفانا لکا ذکر گورا پا قرآن دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی وعرفانا لکا ذکر گورا پا قرآن دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کل یہ تشبید سپین بشر دا والدوحا سرا کل یہ زلفان ستائی واللیل دا یغشا سرا کل پا اسرا کویرا زون دا مولا سرا یا کل پا اسرا کویرا رازون دا مولا سرا کل پا اسرا کوی رازون دا مولا سرا ایخ قدمون یہ پارش دی مشان دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی وارفانا لاکہ ذکر گورا پا قرآن دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کڑی تعریفون میں رب دا سد جانان دی کلم محبوب دا مزمل قبا پا غاڑ کڑی یا کلم محبوب دا مزمل قبا پا غاڑ کڑی کل دا مازاخ پرنجو تورستر گی دوار کڑی کل یہ دنا فتا دلا غڑا پا غاڑ کڑی کل یہ دنا فتا دلا غڑا پا غاڑ کڑی کل یہ دنا فتا دلا غڑا پا غاڑ کڑی
دنا فتا دلدا غڑا پا غڑکنی گوتا پخلا دو تملائک جنو انسان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی وارفانا لاکھ ذکر گورا پا قرآن دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی کل دا ما ودا اکملا تن میرا بانے کوی زہار کل دا ما ودا اکملا تن میرا بانے کوی کل اذا جا نصر اللہ مبارک کوی کل اون بوٹی دا زنگلی سلام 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 کوی انس جن ملک میں دا سرور زیر فرمان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی وارا فانا لاکھ ذکر گورا پا قرآن دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی کل پا خلق عظیم اللہ دا دستائل کویم زار کل پا خلق عظیم اللہ دا دیستا یلکوی کل دا یا ایوہ المدثر و یلکوی کل پا طاہا و یاسین مدح میں دا گلکوی کل پا طاہا و یاسین مدح میں دا گلکوی کل پا طاہا و یاسین مدح میں دا گل کوی کل پا طاہا و یاسین مدح میں دا گل کوی زیپ زینا دون دا سردار دو جہان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی کڑی تاریفون میں رب دا سدہ جانان دی یا حسیرن جلوان پکون مکان کم دا او دزڑ سرستا ثانی پجہان کم دا نستا رضا کی مولا خپل رضا غواڑی او مرتب دا سی دبل یو انسان کم دا ایستا دا درب جلو وخیما محبوبا او جلو دا سدار جنت دردوان کم دا نوچیے یو قدم پا فرشو بل پار شوی ید چادا سی رسائی تر سبحان کم دا ایستا دا عمل پا چولے کی جسو زیشو ای اپا ہو بیا مرحلہ دا خفگان کم دا نچر تزا سراج الحق چرتا صفت استا او خلد کاف بنی زہر و حسان کم دا یا چرتزو سراج الحق
چرتا صفت استا او خلد کافنی زحیر و حسن کم دا وارفانا لک ذکر گورا پا قرآن دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کل پا خلق عظیم اللہ دا دیستا یلکوی کل دا یا ایوہ المدثر ویلکوی کل پا طاہا ویاسین مدح مید گلکوی کل پا طاہا ویاسین مدح مید گلکوی کل پا طاہا ویاسین مدح مید گلکوی زیب زینا تون دا سردار دو جہان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی وارفانا لک ذکر گورا پا قرآن دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کل چی سراج الحق سراج نتخوانی کوی یا کل چی سراج الحق سراج نتخوانی کوی مدح دا حضور کی گولان پیر گل سازی کوی یاد آشقان و پا محفل کی شاعری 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 کوی نزک آشقان دا حضرت دا بند قرب باندی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی وارفانا لک ذکر گورا پا قرآن دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی کڑ تاریفون میرا بدا سد جانان دی